دوستو مفتی ہلال رضا صوبن کیا وون داؤدی صوبنس بارس مز یل تھی بوزیو تھی گھو حیران مگر ویڈیو کرزو پتہ سارے سی شیئر ولو کر اللہ گواہ بھیل گوس ایم روٹنس بہ مال مت مس نہ دلیل کیا دپن داؤدی صاحب چھانا زانن مس نہ مے استاد بھائی پرنونس مے داؤدی صاحب منت یتامت یمس ناچ سن رگن اندر خون توتامت چھس بہ داؤدی صاحب گیت گیون خاطر تیار کیاز کہ یہ کیسا میلو تو میلو حضرتن ہنم قدمن ہنم خان سجن سکیا ونان داؤدی صاحب چھانا زانن دپن داؤدی صاحبن چھ مے اخ بیان بوزمت تن پھٹس آوس بہ یت جماز کم مگر بہز ونے راز ودن کیا چھ مس دلیل کیا دپن یہ آج بیان کورت تاجدار مدنیہ چھ دندانی مبارک یہ آئی لبہائی مبارک یہ آئی فتوہ رو یہ آئی ژٕ پریکٹیکل پرن مے چھ داؤدی صاحبن بیان بوزت حنفیت قبول کرمت مے چھ دیدن وچھمت یتھ پٲٹھۍ نبی اللہ اکبر دپن نہ یہ بیان کورت یہ گو کتابن ہند یہ بیان کورت مے ایمانچ گرخ لگان مے ودنچ آواز نیران سہ گو یمہ موجوب یہ بیان کران مے سوری چشمن برونکن یوان توے چھس بہ ونان یہ کشمیر چھ پروور یتھ مز روزن اللہ تعالیٰ سن ولی یوان قیامت کس دمس تام لیکن یل ونکس وچھو بظاہر اگر کنس آسہ وچھن دپے باسا وچھن ولی خدا داؤدی صوب چھس اک بڑ بار مثال تکیاز اس داؤدی صوبن یم طور طریق دینس خدمت اعتقادس خدمت یہ اکس ولی خدا سن کھت کم کی تو بیچ ولی خدا کت کن پرزناون ولی خدایس کن نظر یل سات تراو اگر اس خدائے پیو یاد خدا صوب رسول صلی اللہ علیہ وسلم پیو یاد تو یہ ولی سز نشانی تو داؤدی صوبس کن وچھت پیوان پز پہ خدا تو خدا صوب رسول صلی اللہ علیہ وسلم یاد تو امی مطلب گو داؤدی صوب اللہ تعالیٰ سن ولی